السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل۔ میں ہاں سرائیکی تے میں ہاں تہاݙا بھرا، تہاݙا سڄݨ، تہاݙا ٻیلی سرائیکی ڈھولا۔ اڄ تہاݙی خدمت وچ حاضر تھئے ہاسے کہ تساں فیس بک تے، یوٹیوب دے اتے، باقی سوشل میڈیا چینل جتنی وی ہے، تساں انہاں تے ݙٹھی ٻیٹھے ہوسو کہ کتنا دردناک واقعہ ہے ہک قسم دا کہ ہک بے زبان اٹھ، ہک بے زبان جانور کہیں زمیندار دے، وݙیرے دے زمین دے وچ بھلے چکے داخل تھئے تے اوندے بھل چک دی اوکوں ایہا سزا ݙتی ڳئی ہے کہ اوندی کہاڑی دے نال لت کٹ ݙتی ڳئی ہے۔ اللہ اکبر! اے ساݙے سرائیکی وسیب وچ ظلم تھیندا پئے۔ اے جگیردار، اے وݙیرے، انہاں کوں کجھ خیال ہووݨا چاہیدا ہے کہ بے زبان جانور نال اتنا ظلم۔ تے ݙیکھو، ایں ویڈیو دے وچ تساں جیڑھی اساں تہاکوں ݙکھیندے پئے سے، تساں ݙیہدے پئے ہو کہ ویڈیو دے وچ اٹھ کیویں اپݨا اسمان دو منہ کر کے تے اللہ سائیں دے اڳوں فریاد کریندا پئے، یا اللہ، تیں میکوں کتھ بھیج چھوڑے؟ اے تیݙے اشرف المخلوقات ہے جیڑھی جانور تے ظلم کریندی پئی ہے۔ تساں ویڈیو ݙٹھی ہوسی کہ ہک انگریز غیر مسلم جیڑھے ہن، او تساں انہاں دے ویڈیو ݙیکھو کہ ہک کتا ہے، ڈوگ، جیکوں انگلش وچ ڈوگ آہدن، اساں کتا آہدے سے، اوندے اڳلے ݙو لتاں کوئنی تے انہاں نے اوں جانور کتے دے اڳوں ݙو ویل بݨا کے لائن تاکہ اوکوں چلݨ اچ آسرا مل سڳے۔ تے ساݙے لوک، شرم آوݨی چاہیدی ہے کہ تساں کیا پئے کریندے وے جانوراں نال؟ کجھ خیال کرو، بے زبان جانوراں کوں تنگ نہ کرو۔ تے اللہ تعالیٰ سزا ݙیسی۔ جیڑھے وی بندے، جیڑھے وی جگیردار ہے نے اوندا حال کیتا ہے، اللہ تعالیٰ ݙیہدا کھڑا ہے، اوکوں سزا ݙیسی۔ تے سئیں، ہک شعر یاد آ ڳیا۔ میں آکھساں، میں آکھساں عرش دے مالک کوں، تیݙے فرش تے لوکیں ڈھیر روئے۔ میں آکھساں عرش دے مالک کوں، تیݙے فرش تے لوکیں ڈھیر روئے۔ سئیں، اے سندھ دے وچ ہک واقعہ پیش ہے، سانگھڑ دا ہک علاقہ ہے۔ اٹھ بھلے چکے شودا کھیت وچ کہیں دے چلا ڳئے، کہیں دی زمین وچ چلا ڳئے۔ تے جانور کوں کیا پتہ کہ کیا ہے، او چلا ڳئے بھلے چکے، اوندی لت ہک جیڑھی ہے، او کہاڑی نال ٹک ݙتی ڳئی ہے۔ اللہ معاف کرے سئیں، اللہ تعالیٰ ایہو جئے جگیرداراں کولوں بچاوے۔ تے کجھ لہذا شرم آوݨی چاہیدی ہے کہ جانور نال اتنا کجھ کریندے پئے وے۔ تے انشاءاللہ امید کریندے اللہ ایکوں کیفر کردار تک پہنچیسی۔ تے جیڑھے سوشل میڈیا تے بھرا ݙیہدے پئن، ایکوں شیئر کرن، ایکوں لائک کرن تے اڳاں لوکاں تک پہنچاون تاکہ ساݙی حکومت ایندے اتے کوئی نوٹس گھنے تے اوں جگیردار کوں کیفر کردار تک پہنچاوے۔ اللہ حافظ۔